هلا والله ابو خالد، حياك الله. وانا مسخين اليوم، لكن انا وعدتك. هذا هو ركب وتيله من تحت، عرفت؟ هذا هنا خلاص 100%. باقي ركب اليد هذه موجودة، خلاص 100%، خلاص. يعني اقدر افتح هذا لحاله او هذا لحاله يطوي. ما شاء الله. والجمال هنا هذه. هذا الربل ترى مو متوفر ابد ابد ابد، عجزنا نلقاه. هذه طلبية خاصة اصلي.